المرسلين سيدنا وشفينا ونبينا أبي القاسم محمد وآله الطيبين الطاهرين المعصومين المظلومين اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة في كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقك طوعا وتمتعه فيها طويلا. قال الله تعالى في كلام المجيد وفرقان الحميد كل نفس ذائقة الموت وقال يدرككم الموت لو كنتم في بروج مشيدة وقال اذا جاء اجلهم لا يستاخرون ساعة ولا يستقدمون. صلوات پڑھو. ٹائم بہت تھوڑا ہے, کافی بڑا حال ہے, بڑا جلسہ ہے, دس پندرہ منٹ کچھ نہیں بنتا. بڑے بڑے مصیب خان ناور پاکستان دے پڑھنے والے والے بھی سادات پڑھو. دو چار جملے میں خالق فرمائندے کلو نفس ذائقہ الموت, میں جڑا روح پیدا کیتے مر ویسی, تو مرضی دے نال نہیں آیا, مرضی نال نہ ویسے, تیری زندگی تیرے اختیار نہیں. جوان پوتر ہک مردہ پہ کینسر ہے, ڈاکٹر آ کے لا علاج ہے, تو کچھ نہیں کر سکتا. تو بہت مجبور ہے, چند روزہ زندگی ہے, تے بعد تو فرمائے ہی روح نکلن دے بعد ایڈی وڈی زندگی ہے, جہاں دے بیچ ہمیشہ راونا ہے. جڑے تلقین پڑھ دے ہیں آدھے ان اللہ صلوات پڑھو. سوال منکر فی نکیر فی القبر حق والباس حق والنشور حق و تطایل کوتب حق والجنت حق و نار حق و انہ ساتا آتیا تم نارہ بفیا ان اللہ یبس من فی القبور. تلقین ہر پاسے پڑی بین دیئے کہ منکر تے نکیر سوال بھی حق ہے, قبر بھی حق ہے, تے جواب بھی حق ہے, تے ان دے بعد قیامت بھی ہے, تے جنت بھی ہے, تے جہنم بھی ہے. جیرا جنت جہنم دا قائل نہیں ہو مسلمان نہیں. سلوات پڑھو. قرآن وچ بہت کچھ ہے, اللہ دی تعریف ہی ہے, نبی دی ہے, اہل بیت دی ہے, نبیوں دے کسے بھی ان حلال دا ذکر ہی ہے, حرام دی ہے, رت بن والا یابسن الا فی کتاب مبین, ہر خوش تے تر دا کسا قرآن وچ موجود ہے. کاش کہ ممبر آنا کو چاہیدا جو اللہ دی تعریف قرآن جو کلے نا رسول دی اہل بیت دی حلال و حرام دے سامنے نا بہت کچھ ہے, لیکن وہ مصائب پڑھ کے گزارا کریں دن کہ تسا مصائب نال پیسے اویں دے دینی وے, تسا سودا کریں دیو او سوداگر ان بار کا ٹائم ہے میں پاس تھی دا میں دے چل دا میں دے تو اڑے تے زاکر دے. صلوات پڑھو. یہ زندگی دے بعد ایک بہت بڑی وڈی زندگی ہے, جے دے بعد تے ول ولنا نہیں. اگر نہ مننے قیامت کو تو مسلمان نہ رہسے. تھوڑی جی زندگی جے فرشتہ آندا ہے, روح نکلدا ہے, وہ اس میت دے دے کافر ہے یا مسلمان ہے, ہوا لٹکا ہوتا ہے, وہ اشارہ کریں تو روح نکلنے لگ پہ حجاب آد ہٹ پہ جنت جہنم ڈسن بار پہ حتا جاد الموت جب موت کا فرشتہ آتا ہے روح نکلتا ہے کالا رب یوں لالی عمل سوی مت رکھ تو میں ڈالا میں دنیا تے دوبارہ بھیج تو میں نیک بنوسا خلا بنتے کل ہر کسی نہیں انو کل میں تو ہوا قائل ہوا یہ میں گل پیا کرنے دے میں برا برا ہو یوم یو بسون یہ کیا مزا کی تھائیں رہا ہونے یعنی 57 سال زندگی ہے جرا ہوائی جہاز تے ودہ ہے وہی مر کے مٹی جو ویسی جرا کھوتا ریلی ویندی ہے وہی مٹی لگا ویسی یہ چند روزہ زندگی ہے خوف خدا کر تے نیک تھی کہ مر. امام کو پوچھا گیا گناہ کبیرہ قرآن جی کہہ رہے ہیں قرآن دے نیڑے لگ تو سور دے پیچھو پائے گئے بازاری لوگ ہیں وہ جسکے دے مجلس پر دن گریاں بجارو مولا علی تا ترائے طلاقہ نے دنیا کو ٹائم کو نہیں. میں کیا کہا نیک بن سے لوت تے نو دی بیویاں قرآن آدھے جہنم جو ویسے ہیں فیراؤن کافر دی زال جنت جی رسول دی زال ہو سی نیکی دی گالی تے نیکی دا کام ہی ایم آکڑا ہوا تھی میری جائیداد تھی میری مربے تھی میں تو کئی شنی بیڑا تے کو کفن مل پوے تیرے واسطے کافی ہے. امام کو پوچھا گیا مولا گناہ کبیرہ قرآن کہہ رہے ہیں امام فرمائے شرک نہ کریں ان اللہ لا یغفرو ان یشرک بہی و یغفر ما دون ذلک کرے میں یہ کیا خدا مشرک کو نہ بخشے سی جے راوند علاوہ بخش چھوڑے سی. شرک نے چار قسم ذات صفات
عبادت افعال ذات نوں دا شریک کونی صفات کونی عبادت کونی افعال کونی اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم خالق ہی ہوئے رازق ہی ہوئے مرندی ہوئے جویندی حل من شرکائکم یفعل من ذالکم نشائے سبحان تعالی مشرکون اللہ دا کوئی شریک ہے جڑا ایویں خلق کرے تے مارے سی تے روح ہوں گے ایک ذاکر ایک بندہ پیا پڑھے کہ عیسیٰ کو علی آخ ہے تین چمیلی جا بنائیے میں کھیل دی جا کے پٹھے سے ہاتھ مارن تے آدم کو جا بنائے یہ جا بندہ مشرک ہے تے جنت جی نہ ویسی سلوات پڑھو نا بھیڑے عقیدے صحیح کرو تے مولیاں دین والا کو سکھو آ کرے وتے وہ بھی مولوی ہی آدھا ہے سلوات پڑھنے بولنے والے نال شرک کرے سے نہ بخشی سے شرک فی الصفات نہ کر اللہ الذی خلقکم نانو قسما کیڑی کیڑی آیت پڑھا اللہ خالق رازق کے مرے دی ملے علی اوہی مخلوق ہے اللہ دی اسی مخلوق ہیں اور 2000 سال پہلے پیدا کی تھی نس آدم پر روح خلق تھیا آدم اٹھا دے بٹھا آدم من ہاو رہا ہے میں دعلائے کون ان پانی پاک خدا رہنے میں ذریعت کا اے تیری اولاد ہے لولا ہم ما خلق تو کا اے آدم انہ پنجوں کو پیدا نہ کرا تو ہی دنیا چنا ہویا لیکن ہن اللہ دی مخلوق شرک نہ کریں بیا میں یقتل مومنا متمیزا جزاء جہنم خالدا فیا ایک مومن قتل کرنا ہوں دی سزا جہنم ہے شرک نہ کریں تے قتل نہ کریں یتیم دا مال نہیں کھونا ان الذین یاکلون امال یتامى ظلما انما یاکلون بطون نارا او اپنے پیٹ وچ اگ بھرے دا پے بیا امام کو پوچھا گیا گناہ کبیرہ کہہ فرمایا جادو کرنا ملکات عالم اللہ نے شرم عالم الاخرت من خلاق اندھا کوئی حصہ کون جرا بجمان پیر جادو کر کے کہیں کو ستائیں دے بیا سود کھاونا شیعت مومن دا کام نہیں ایڈی کمینگی تے بغیرتی کرے جو سود کھاوے سلوار ایک نعرہ مانے علی دے نام دا ایک روپے دا گناہ 70 روا مارم نال گناہ کرنے دے جرا ایک روپے سود دا کھاوے سود نہیں کھاونا ان الذین یاکلون ربا او جرے سود کھائے تا چھوڑی بینا انما الخمر والمیسر والانصاب والازلام شراب جوا پانسے کم نہیں کرنا بیا اوندلا لا تقرب زنا نہیں کرنا جھوٹی گواہی نہیں دیونی کم تولنا تے ناپنا نہیں اے کم کول بچو اگو جنت تے مسائل پنا لے پڑھنے میں اپنے ٹیم بھائی ویسا 5 منٹ 5 منٹ بیا سلوات پڑھو سورت متففین ہے بڑے بڑے ٹرک پڑ گئے بڑے اپائیں والے بڑے بازار والے متفف دے معنی کام تولنا تے ناپنا ویل للمتففین الذین اذا اقتالوا الناس یستفون ویل تے جہنم ہے انہاں واسطے ظاہر واسطے جڑے ٹوپا یا شیر کی پورا کنے اذا قالوا ہم اواز یخرون بے من دا ویلا ہوے تے شیر ہی گھٹ تے ٹوپا ہی گھٹ یہ سارا قران دی ایت ہے اگو جنتی ماسو جنت اللتی وہی دل متقون او جنہ جنہ شریف نہ امیل سی ایک قرآن آدھے چھوی پا رہے سورہ شورہ نمنے سے مسلمان نہ رہ سے قرآن آدھے ماسو جنت اللتی وہی دل متقون او لوگ جنہ جنہ متقیہ نہ الوازہ کی داگے شریف لوگ نہ علی متقیہ دا امام قرآن متقیہ دی کتاب جنتی متقیہ دی مسل جنت اللتی وہید المتقون او جنہ المتقون لیسن انہار من ماہن غیر اسنن خالص پانی دے نہرہ انہار من لبنن لم یتغیر طعم ہو خالص لدھ دے نہرہ انہار من خمر لذت لشار بین پاک شراب دے نہرہ انہار من آسن مصفہ خالص شہت ماخی دے نہرہ با ماخی لاکھ ہون تیرہ مون سجا لین دے اتھا نہرہ ہو سن جوانی ہو سی بڑھاپا کونی موت کونی نجاست کونی پیشاب پخانا کونی موت کونی ہمیشہ جوان رہ سے جتا نماز رہا ہو سی جنت دا ایک گٹ خدا دی قسم ہے علماء نے لکھے تفسیر جنت دا ایک گٹ زمین اسمان دی قیمت وقت گناہ کر کے مکالے کر کے قبر چایا پہ ہاں بھائی ان سات آتے لڑائی بافیا ایلی کو کہنا سا یر اللہ عملکم و رسولو والمومنون تیرے عمل اللہ ہی دیتے رسول ہی دیتے چہر بیت ہی دیتے امام زمانہ کو تیرے عمال پیش تھی دن امام برے عمال کو دیکھ کے رو پون دے دے نیک دے کے خوش تھی بہنے یہ گناہ نہیں کرنے جر میں گر گیا تو نماز جرہ نہیں پڑھتا مشرکے میرے کجاز سے مندداری پہ فرماوین میں بیٹھا ہمیں اگر ہی کہا کہ یہ نماز ہی یہ نماز ہی بل ٹھیک ہے کہ کرے تھے نماز میں کوئی جیسے بیٹھے بس نماز ہے وہ نماز میں من کرے وہ کہ ذاکر تھے تھے مسلمان نہیں اندھی بیوی طلاق تھے تھے مرتا تھے نماز ضروریات تھے اسلام ہی چوئے خدا نے بے نماز کو مشرک آکھائے سیانہ مان آکرہ بتائیں میں
تیرا وجود ہی تیرا نہیں جائیں تو کوئی انسان بنائے. یا ایو الناس ان کنتو بھی رائے بن الباس ہے شک کریں جو سکینے اٹھی سو فَإِنَّا خَلَقِنَاكُمْ مِن تُرَابٍ سُمَّ مِن نُطْفَةٍ سُمَّ مِن عَلْقَةٍ سُمَّ مِن مُضْغَةٍ مُخَلَّقَةٍ وَغَيْرِ مُخَلَّقَةٍ نُكِدُو فِي الْأَنْعَامِ مَا نَشَاءُ إِلَى أَجَلٍ مُسَمًّى سُمَّ نُخْرِجُكُمْ طِفْلًا لوترا بنائے مزلا بنائے ہڈیاں بنیاں ماضی شکم تیری سونی شکل گنی سی نک غلط نہیں لگا اکھ متھے تے نہیں آئی بس مزے دی گل اے تیری شکل ماضی شکم بنا کے روح ہی پھونکس تے روزی دا انتظام ہی ماضی شکم کر دے. دنیا دار تاریخ تے خوش آمد دین تکے دے بندے دی بھی زمین وائنہ کھول ہے سی فلان کر سن بڑے بہالا وہ اتائی نے بندے نیکی کر تے ہمیشہ دی جنت کھیل ہمیشہ دی نہ موت ہے نہ بیماری ہے نہ بڑھاپا ہے جوانی ہے جی میں چٹا نماز ہے رہنے دی ٹائم ہو سی ہمیشہ جوان راسو تے او میں ٹائم ہو گیا دو گھنٹے یعنی ایتا پکائی وزیا جس تا کو جنت یہ سناوا اب یہ کتنی موت ہو سی اتھا ودائیں 50-60 سال تھی گئے گھر والے آدن بستر سے پیشاب کریں گے کروڑ پتی ہیں گھر والے آدن تو سا مرد ہی نہیں جان نہیں چھوڑے گا ذلیل کر مارے اٹھن جو گئی نہیں یہ کہ زندگی ہے نیکی کر مولیوں نے پیو دی شریعت نہیں دین اللہ دے پیغمبر بھیجے پیغمبر پیغمبر تے 51 رکعت واجب بھائی 10 روپیہ پڑھتا تو 17 نہ پڑھے میں پہلے سمجھتا ہمیں بھی تہجد واجب انہیں میں پڑھے تفسیر پیغمبر تے 51 واجب بھائی جے کو خدا چاہ کے جنت دی وڑا دیتا جنت دا پھل کھا دے جینے جاگ دے تو کروڑا سال دے گزر ویسن تیری ہنی ہنڈن ویسن تے کو کیڑے کھا ویسن اگا حساب کتاب ہو سی پتہ نہیں تیرے حشر تھی سی کے پیغمبر خدا چاہ کے جنت دی گن گے جنت دی پھل ضرور کھا دے او 51 رکعت پڑھے تو دی امت اللہ ستا رہی نہ پڑھے روزہ ہک دائی کہے تھے نماز ہک دی ہک کے حاج کروڑ پتی ترائے 4 لاکھ کروڑ روپے دن ہک واجے دے زکاة دی کبوری واجے خوم سنگ دا وقت دی لاکھ جڑا 1090 تر تے حلال ہے لیکن روزہ ہک دائی کہے تھے جیرا بیمان ہک نہیں رکھ دائی کہے رکھ دے ہو پیغمبر تے روزہ واجب ہے نہیں اے بڑے بڑے سورہ لے آندے بڑے ٹھکر آندے پن سن گن سے بس دو ترائی گالیں کرے نا پیغمبر تے روزہ واجب ہے نہیں تے واجب حسین تے واجب بطول تے واجب جنہ جنت تے کوثر تے مالک ہیں آل حسن وال حسین سیدہ شباب حال جنہ حسن تے حسین جوان آنے جنہ تے سردار ابو اما خیر منما انہ دا بابا انہ دی سردار ہے تقسیم میرے مولا کرنی ہے اہل بیت کرنی ہے سارے مکالے ہر پاس گناہ کٹھے کر کے قبر جوانی پہ تے 12-14 ہوئے حق و یقین عبداللہ شبر لکھے مردے لہری نہیں ہوتا جہل پر دن مردے لے 14 سے 14 معصوم آن دن 14 آن دن سارے مردے لے 14 معصوم آن دن تے گناہ شرم نازیا جنہ سارے گناہ کر کے غرہ تھے آوہ دیں نہ کہیں دی عزت دا خیال ہے نہ کہیں دی مال دا خیال ہے دورہ دا تے مربین کمین کی کرنے ہیں کہیں دا حیاء نہیں کرنے دا شرم کر تا ہی کبار دے بھی چوجن ہے خدا کو پوچھ سی اہل بیت کیوں مصیب تیری آئین 6 بندے دنیا دے مورون ہیں آدم حوا یعقوب تے یوسف زین العابدین تے جناب بطول سب تو گلا رویدین ماں دا دربار جوینا تے تھی دا بادار جوینا اے سہی عباس دی جوانی بھول ونیوا علی اکبر کو بھول ونیوا جوان خوش دے رہے ونین مولا علی کو ضرب لگیے نا شیخ بس کمی لکھا ہے مولا علی حسن امامت کرائیے علی نے اندھے پچھے بائے کے پوتے نماز پڑھیے وہاں دے خون دے نار گھر گین گئے بچڑا لوگ دا آواز بھی آن دے حسن آدھے بابا تیری پسنی واس دے تیری ریایہ آئی بیٹھی ہے بچڑا انہاں کو گھرنج لگے بنجو میری دھیاں دے رومن دا آواز پیا بلند تھی دے علی دی غیرت برداشت نہیں کرے دی میری دھیاں دے رومن دا آواز غیر محرم سنیں اوے آدھے دی بیوار نہ کہا کر جناب زینب دا نکاح تھی عبداللہ نال آکھا گیا بھراد نال ویسی ماں پاسے تے ہاتھ رکھے ٹر گئی ہے زینب ریتی رہ گئی ہے علی دی ڈالی خون نہ رنگین تے یہ بی بی ریتی رہ گئی ہے حسن دے جناب دے تیل وسطے لگن بی بی ریتی رہ گئی ہے امام لاشا چاہ جا کے نظر بی بی ریتی رہ گئی ہے ساری مصیبتاں بھول گئی ہیں یہ آواز
لہذا یہ لوٹو تبرکات علی یو بطول کو قیدی بنا کے لے چلو آل رسول کو. ایک جملہ ایک مندہ جناب سکینہ خاتون دوڑیے جلے ٹولیے نہ مقتل آگے لگیے خیام کو اون ویلے ذاکر پردن کو نہیں گئی شمیر دے خنجر کو پکڑنے واسطے دوڑیے آدھیے بابا بابے دے کٹے کرتے مونجا رکھس آدھیے بابا دیکھنے جلے اتنی بھویا نے مسلمان اللہ آئی دین بابا سارے خیام چل گئے خدا ان کریم دعا کو دے میں کو نیکی دی توفیق دے دے ماشاءاللہ.